کاش میں چلا جاؤں آج ہی مدینے میں. ایک پیر نصیر الدین نصیر کا ایک چھوٹا سا شعر ہے کہ بدل رحمتاں دے چھائے ہوئے نے, بدل رحمتاں دے چھائے ہوئے نے, انج پیا لگدا اے جویں آقا آئے ہوئے نے, انج پیا لگدا اے جویں آقا آئے ہوئے نے. تے گلشن دی کڑی ہووے اگے اگے کملی والا, پیچھے مولا علی ہووے, اگے اگے کملی والا پیچھے مولا علی ہووے. جدا جگ پروانہ جدا جگ پروانہ, او بابا اے زہرا دا حسنین دا نانا, سچیاں تو سونا سچا اچیاں دے نالوں اچا, لگیاں نبھاون والا امت بخشاون والا, حق دی تدبیر سونا نبیاں دا پیر سونا, دیوے جلاوے سونا جس دم بلاوے سونا, جس دم بلاوے سونا لگدا نی یار پل چل نبی تے در تے, در تے چل نبی تے در تے, ہر کوچے ہر نگر نگر, ہر گلی گلی ہر منہ وچ بولے نارا علی علی, نارا علی علی. جنتا دے کوٹھے وچ دا دیوانہ, جنتا دے کوٹھے وچ دا دیوانہ, اس دیوانے نو جان دا زمانہ, ایویں کیوں تو پھرنا اے ایویں گلی گلی, سارے مل کے مارو نارا علی علی, سارے مل کے مارو نارا علی علی. اللہ خیر. یہ تھے شان صاحب جنہوں نے کہا کہ بی نصیر صاحب کا ایک شعر میں سناؤں گا. ماشاءاللہ عشق رسول ہم سب کو اور زیادہ کرے. ذکر رسول ایک چیز ہی ایسی ہے کہ جس میں وہ لذت اللہ نے رکھی ہے, وہ سکون رکھا ہے جو دنیا کی کسی شے میں نہیں ہے. جی تو یہ چاہتا ہے کہ سب نعت خوانوں کو موقع دیا جائے, سب پڑھتے رہیں ہم سنتے رہیں, پڑھتے رہیں ہم سنتے رہیں, اور اسی ذکر میں ہماری عمر تمام ہو جائے. مگر وقت کی تنگ دامانی آڑے آتی ہے. اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے کے لیے مختصر وقت کے لیے دعوت دے رہا ہوں چکوال سے تشریف لائے ہوئے تبسم محمود صاحب کو کہ وہ آئیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے چند اشعار پیش کرنے کی سعادت حاصل کریں. صلی اللہ علیک یا رسول اللہ, وسلم علیک یا حبیب اللہ. سارے حضرات مل کے ایک دفعہ پڑھیے, صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. اٹھی نظر تو ان کے کرم پر ٹھہر گئی, اٹھی نظر تو ان کے کرم پر ٹھہر گئی, یہ دل کیا سمر گیا میری قسمت سمر گئی. ہجرے نبی میں آہ کہاں بے اثر گئی, تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی. صلی اللہ علیہ وسلم
یا رسول اللہ سلام علیکم یا حبیب اللہ کل بو ہے خوش بختاں کو سجدہ